خان اعظم میر نصیر خان نوری دنیا نائلو قوماتیام بار بلوچ قوم نا تاریخ ہم پنیا بندغاتیام پر رے تاریخ بلوچ چاہتا بہادری شجاعت دلیری اسلام دوستی نا شاہدے یقیناً امو لمغا قابل فخرو کہ او دننگا بہادرہ پنیا بندغاتے تینا کٹٹی لولی تے سنو اندہ لمغاتے ٹی بی بی مریم نا پن امبریک بی بی مریم میر نصیر خان نوری نا لمہ نا پنے بلوچ قوم اونا بہادرنگا اسلام دوستا مارے میر نصیر خان نوری نا پنٹ درست کیک میر نصیر خان نوری سال افدسدو چلو افتٹی خان میر محبت خان نا معزول کننگان پد بلوچ قوم نا خان مقرر مس میر نصیر خان نوری تینا وقت ٹی بلوچ قوم نا ترقی و شونداری کن قابل فخر و کارم کرنے خان اعظم میر نصیر خان نوری اسے بہادر و اسلام دوست تو پاک باز اسلام نا شہدائی دیندار و بندغسس اندہ صوبے کے او تینا دور حکومت ٹی باقاعدہ شرعی احکامات آتے نہ بھی رہ نافذ کرے کہ بلکہ او دا کارم کن باقاعدہ متصب و نگران مقرر کرے افق داورارہ کے مخلوق شرعی احکامات تیا عمل کننگٹیے یا آخر ارا بندغے کے اسلام احکامات تیان روگردانی خنا رہ او دے باز سخت سزا تے سر ہے میر نصیر خان نوری کل علاقہ غاتیٹی مسجد جوڑ کرفے نماز روچنا پابندی زکوٰۃ ایلو دینی احکامات آتا باراوٹ فرمان جاری کرے کسے دا مجال اللہ کہ او اسلامی احکامات آتا خلاف ورزی کرے کہ برامتیا دول سرنا رباب سرونزا پابندی خلق برامتے ٹی نرینہ و نیاڑی تا چاپ خلنگا ام پابندی اس بنگ چرس او ایلو نشہ والا گڑاتیا استعمال او دسنگا ام بندش خلق نیاڑی تے بازار و گلی تے ٹی مون پاس چرینگا بند کرے دارام بیدس میر نصیر خان نوری قوم ٹی قبائلی فوجی نظام نا بنداوے تخا تمام قبائلی تے اسے مجلس سے نہ وڑٹ اسے جاگا کرے ار مجلس نہ اسے کردس حکومت نہ کارم تیٹی بشق الکک ہے ار قبیلہ نہ ٹکرا تیٹی اسے ٹکری اور ٹکری آن شیف پیون ریشی مقرر کرے ار بندغ تینا اختیار نہ کچٹ اخص کے او دے دا اختیار تیننگاسوس تینا قوم نہ خدمت کرے کہ او تینا کارکردگی نہ رپورٹ تینا بلاتے تسک ہے وقت اس کے تیم پتین جنگس مسک تو جنگ نہ وقتا اندہ بندغاک نیام تمارا او اوفتا فیصلہ شریعت نہ مطابقت کرے رہے ملک نہ چندی جاگواتے نیابت جوڑ کرے سوز کہ اوفتے ٹی اونا نائباک رنگا رہے اوفتکن قبائلی نا بلا تا مجلس اس مقرر کننگا سوز کہ افتے ٹی سردار آتے یان بیدس ٹکری و ملکاک ام بشخل کو رہے اندہ وڑر سوداگر آتا تنظیم ام مقرر کننگا سوز تاکہ اوف قیمت آتے ٹی زیاد کپاس اندہ وڑٹ اونا فوجی تنظیم اس فوجی تنظیم ٹی اولی کو دستہ خاص پاننگا کہ فوجنا ارٹمی کو دستہ ساروانی اور مسٹمی کو دستہ جالوانی نا پنٹ یاد مسک ہے میر نصیر خان نوری بہادر و دلیر و بندغسس مشدنا جنگٹی او تینا فوجنا سپائی سالارس مشدنا جنگ فتح کننگان پد احمد شاہ عبدالی اوڑان دا خس خوش مس کے اوڑ تن بغل گیر کرسا او دے تینا وفادارا علم پارے پانی پت نا مسلمی کو جنگ افدسد و شست و یک ٹی تینا فوجتن کلان مون مستیاس سال افدسد و شست و پنچ ٹی اوف سکھ آتے شکست سر بلوچاتا تاریخ میر نصیر خان نوری نا دلیری بہادری نا بے حساب کارنامغاتے یام پر رے بلوچ قوم اونا دا تاریخی کارنامغاتے اخص کے فخر کے ولدہ ہم باز کم میں اسلام نا دا دلیر و بہادرہ سپاہی بلوچ آتا سرکرد خان میر نصیر خان نوری اجدسد و افدٹی فوت ماس